من جاہد، سُو چِگی مجاہدہ بیاس نہ، انما یجاہد، کھُوری فری بیاسپن، کھُوری فری کھوانگ لہ یودپن۔ ان اللہ غنی عن العالمین، خداوند عالم عالم پو چِک تیکھہ نہ بے نیاز یودپی بادشاہ اِن۔ دو فری ن٘تانگ گنگمہ لہ دی علامت کُن جہول سونگ ینگ۔ نفس اماری ن٘ری کھہ حکومت یود۔ ن٘انگ کھوے زون یود۔ دوی علامت پو چِن؟ خدا لہ جِک زوم بید جِک فا مید۔ ایسا ہے نا؟ خدا کھہ امید یق زوم بید، غدیانگ پو خدا کھہ یق زوم بیاسے نہ مِنی کھہ غدیانگ یقید۔ کھوانگ لہ کھُوری زیربی ذکری سکت پو کھوانگ لہ موقپا یا فیاق پو بیاسے نہ ییکھہ بجت وت۔ کھُوری سکت پو کھوانگ لہ موقپا۔ خسمبو 24 گھنٹہ چِک خسمین دوگے۔ دی چیز کُن یانگ سی چِک ن٘رِنگ یقسے ن٘ا لہ ہلتس نارے پتہ وید ن٘تانگ نفس اماری مرحلے یودپی من دورونگ نفس لوامہ نہ نفس مطمئنہ عرفانی مقام پو اِن۔ نفس عرفانی مقام پیکھہ تھون نہ کھوے حال پو درمیان پِنگ ٹیم پو لہ مہ سونگس۔ کھوے حال پو، حال پو گیوخسے۔ کھوے حال پو انس و ہیبت۔ چِرگو چِک تُو نہ کھو زوم فِن، کھوری رعب پو اے چِرگو چِک تُو گنگمی کھہ لاگو گوین۔ انس و ہیبت۔ کھو سی زیرفی سکت پو، کھو سی زیرفی ذکر پو، کھوری وجود پو لہ سنگ کوین، کھوری وجود نہ باہر پو لہ سنگ کوین۔ کھوے ذکر پو، کھوے سمبو، ہر وقت خدای سمبا، کھوے سمبی نو رحیمونی سمبو، رحمان و رحیم۔ بسم اللہ الرحمن الرحیم، یو کھوے زینے دوکپن اللہ رحمان، یا رحمان الدنیا و یا رحیم الآخرہ، ن٘تانگ کی خیبت مچنگ مطلب رحیم۔ رحیم پو کھوے کھہ غلبہ وین۔ دو فری امیر کبیر سیتی ہمدانی فیاقپی ذاتاً کولبی ذکر پو بسم اللہ الرحمن الرحیم پا 786 کولبی اِن پا امیر کبیر سی۔ دو فری بنچت مصیبت گنگمی نہ تھقرین لم کُن تیساں بیا ینگ پن، برق کُن فری رگل بساں ینگ پن، دشمن کُن بیو پتہ سہ زونگ پن، کھوری سکت پو دے بت زمانی جاہل مِن لہ کھوے سکت پو کھوانگ لہ کوسے کھونگ لہ سنگ کوسے اسلامی دایون۔ دو فری بسم اللہ الرحمن الرحیم ذکر پو 786۔ سُو لہ توفیق سونگ نہ ینگ۔ مین نہ مچق پہ کم سے کم 100 دفعہ زیر نارے کھو لہ نفس اماری نہ بیونگمی لم تھونگ۔ دے مرحلے کھہ تھونما نہ کھوے سکت پو دنیائی چِرگو چِک تُو لہ کوید، کھوے سنِنگ نو رحیمیت مادو جُوگید۔ رحیمیت جُوک نہ چی وین؟ کھو دے عرفانی آخری مرحلو اِن۔ وہاں بقائی تھوبی فنائی بعد لہ بقا تھوبی دے مرحلو اِن انسانی فری۔ دونے کہ بیونگما لہ انسان لہ مربی رگوسپن، انسان لہ تربیت بکھن رگوسپن۔ دی دے دنیائی دی گنگمہ ہم سب نے دیکھ چکا۔ ژھنگمہ لہ عین الیقین سونگسید می یود کُن زمانی خدا نہ قریب کھیرید زیربی ہرمنگ کُن گنگمہ۔ مزید ہمیں دھوکہ نہیں کھانا چاہیے، مزید ہمیں فریب نہیں کھانا چاہیے۔ خدا نہ قریب کھیرید زیرے کیا سے کیا لالے دکھا دکھا کر کے ہمیں کہاں پہنچایا ہے۔ ماں بیٹے کے دشمن، بیٹا ماں کے دشمن، بھائی بڑا بھائی کے دشمن، بڑا بھائی چھوٹا بھائی کے دشمن، باپ۔